اسی بندغس مریض اسی نال پرسی کی ننا ارا وقتا کی دا بندغ پیشتما تو مریض نالت بعض زیادہ خراب مس دانا سنگتک دانا طبیعت نہ خرابی نہ بنگر توف کم دانا رفنگ کنار سنگتک دادے پارر ایلم مند مستنن بسن نا طبیعت جوان من ننگٹیس ولی اچانک انت مس کے نا طبیعت داخس زیادہ خراب مس دا پارے ایلمنت پاون میں نمیاں پد فلام بندغم کنار رفنگ کے بس او کام پد کنا طبیعت جوانف سنگتاک وجہ رفیر تو دا ہمیں بندغ نہ باروٹ پارے ارا وقتا کے او کنار رفنگ کے بس او ایٹی تٹ کنے پارے فلام بندغ نہ بنگنس ای پارٹ خیر مرے انت مسنے او پارے او تو دنیا لانے ای افسوس کرے سا پاریٹ مرحوم نانت مرزس دا پارے او ام نیام بار منہ دے بیمار مس ولدانا قضیت کرے دا بننگ تن کنا طبیعت خراب مس دا حقیقینگا قصہ بے وقوفت ازیہ لکھو کو کتاب اسیا نلو کے ارانا مقصد پنتو نصیحت پاننگ نا مقصد دا دے ارا بندغا کے بیمار مرے رہے اوفت دلاسہ نہ ضرورت مریک مایوسی نہ ایتاک دننگا بندغا تے کے زار ناصر تخرے